السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں اپݨا ݙوجھا ولاگ شروع کریندے پئے ہیں۔ اڄ اساں ہک دوست دی برتھ ڈے تے ویندے پئے ہیں اور تہاکوں ݙکھیندے ہیں کہ کیا مطلب برتھ ڈے کیویں سیلیبریشن۔ بھیا، اے ساݙا پہلا ولاگ ہے تے اسامہ بھائی دی۔ بھیا، ݙوجھا ہے، زبان پھیل ویندی ہے تے او کیا ہوندے، اسامہ مشوری دی برتھ ڈے ہے، صحیح ٹائم ہے۔ ابے جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ کرݨا ہے، ملک دے چینل کوں تساں سپورٹ کرو۔ سرپرائز کرݨے، ٹھیک ہے۔ لائک تے کمنٹ ضرور کرݨے۔ لائک، کمنٹ، شیئر۔ ساکوں چنڳے بھلے بھیت کوں ݙیکھسو تے اچھے اچھے انداز اساں یونیورسٹی ولاگ بݨیسوں۔ کل کولوں تہاکوں ڈیلی دے ولاگ ملسن انشاءاللہ۔ حال ہی کوں سپورٹ کرو۔ باقی سنگت، باقی سنگت نیاز مند۔ سنگت نیاز مند ہے اساں تے۔ کھوسے دے بھرا تے۔ مامے نادر کھوسے دے ہوئے ہن، بڑے جے ہن۔ پیزا کھادی ٻیٹھے، کیا فیل تھیندا پئے؟ پیزا کھادی ٻیٹھے ہیں، مشوری پیزا چنڳا بھلا خرچہ تھی ڳئے۔ اسلم، ہاں؟ تیری والی بھی ایسی ہے کیا؟ کیسی؟ ایموشنل۔ نہیں مردے۔ ہاں۔ کھادا پیتا تے بس ولا واپسی۔ شکریہ ادا کر، مشوری صاحب۔ ہاں، مشوری صاحب دا بہت شکریہ۔ تے اللہ تہاکوں چوکھے سال تھی ڳئے ہو؟ 18۔ 18؟ نہ، نہ یار، چھوریاں والا کم نہ۔ واقعی 18؟ ایکسپیرینس بندہ ہے۔ یار، اڄ کل جیڑھا نا، اوہ چھوہر ہی چھوریاں نال ہتھ رکھی ودن، جیڑھا 30 دا ہوسی، او 17 ݙسیسی۔ بھئی، تہاݙا ٻیڑیاں کوں ریٹ لڳݨے۔ تساں اپݨی اوریجنل ݙسو۔ اچھا ماما، توں کتنے دا تھی ڳئے؟ میں ہوساں 20 دا ہوساں۔ ہاں۔ جو اوباما بھئی 17 تے میکوں 13 دا چنڳا۔ اچھا۔ اڄ دے ولاگ کوں اینڈ کرنے ہیں۔ ہݨ جلݨ دے دھیان ݙے ولا سویرے ولا بس سونے بعد۔ چینل کوں کروا چھوڑ یار۔ او سرپرائز۔ سرپرائز کرا۔ مونیٹائز۔ سرپرائز نا، سرپرائز۔ مونیٹائز تاں تھیا پئے، میرا ولاگ ڳیا پئے۔ اچھا۔ باقی اڳوں ݙیکھو ولا۔ کھوسہ سٹوڈیو والی کا۔ کھوسے قسم نال ہک لٻار مریندن۔ کھوسے قسم نال ہک لٻار مریندن۔ 5 منٹ کھڑ کے، گھاہ اچ کھڑ کے یا جتھاں ہی کھڑ کے، او اپݨا چنڳا ویو ودن ویوز اچ۔ بڑے دا 5 منٹ دا ہی نہیں۔ او جتھاں کھڑدے نہیں ودیندن کھڑے، کل او جتیاں پئی ٻیٹھا نے، ایندی جتی 9 نمبر دی ہے، میری۔ ایہ کوئی ڳالھ نہیں، انہیں 5-7 منٹ جتی دے بارے ڳالھ ہی کیتن، ولاگ بݨ ڳئے، 40K views آوندے۔ او ساکوں لکھدا نہیں، اساں اندر جو لکھدے ہیں ٻیٹھے، آہدے ہیں ٻیٹھے بھئی یہ کرنا ودے، یہ جاتے ہوئے، کھاتے ہوئے، تساں اساں نال کھاسوں جو انہیں کھانا۔ او ساکوں بندہ یوز کر کے چنڳا بھلا اتے ویندا پئے۔ اچھا۔ جی ہاں۔ اساں بتنقید سارا جیویں کاٹھی والا سائیکل کیا نہیں اپݨا۔ اساں اوندے بارے ڳالھیں کیتی رکھسوں، حالانکہ پرلا کتنا ڳیا بندے۔ او سارے جئیں سارے کوں مول گھن سڳدے۔ تے اساں اوندے تنقید کریندے ہیں ٻیٹھے۔ اچھا۔ کیوں کریندے ہو؟ آپ مرو کرو تاں۔ پتہ لڳا ہے۔ ہاں۔ تو یہ پہلے تو تھا نا، پہلے یہ فرینڈ جو ماما ہوتا۔ چلو، جگہ لوڑ گیا۔ بس کر، تھاں ٹھیک ہے۔ یہ تو بابلا ݙتی پائے۔ والا دی حالت ݙیکھی۔ کیا تاڑی؟ بلال یہ کول کی نہیں، اڳوں ہتھ رکھ تے، میں تاں احمد آوے کوں کٹنگ کروں، ہتھ کروں، بہن دا نال بابا، ایندے پیسے ݙیوݨے چاہیے بلے۔ اچھا، ہک ہی جاہ تے رہݨ دا فائدہ چنڳا بھلا ہے۔ سارے ہݨ فلائٹ تلے جتنا دکاناں کھڑے، سارے نے پیسے ݙیوݨے۔ اعتبار ہے انہیں کوں بھی چوارے صحیح رہندے، آندے سے کہیں نہ کرے۔ ہاں۔ میں ایندے کیتے ادھاری سے دھوبی سارا کھڑے، اس دا کم نے، انہیں کول 100 چاہنے آئے، وینا سگریٹ گھندے۔ انہیں کول جوڑا استری کروایا نے، پورا کر لے دے سونا۔ انہیں کوں ہک امبیں دے موسم ہک ریٹ امبیں دے ݙے ݙینے، خوش تھئے پر ساری مدت دے وہ آم ݙینے، میں ہاں، سجے دے۔ او تاں ݙس، جے چھی امب ݙے کے ہک ریٹ لواویں۔ ہݨ ایکوں ݙیوں، اے لائسنس پاس کریسی، جیڑھا نواں آیا ہوندے۔ او اٹھ امب لے رہے ݙیوں۔ دھی چوتی 12 دے 12 MCQ ٹھیک ہے، نمبر اڄ میرے اڈھائی لڳے پئے۔ برباد تھی میں، میں کہ یہ کیا طرح سے جی؟ نہ، نہ، او میݙے اڳوں ہک ٻیٹھی تھئی، او چھوہر، او جیڑھا لائے، میں او لائے۔ اوندے اٹھ ہن، میݙے ڈھائی ہن۔ ہݨ جیڑھی ہک نہیں، میں کلاس حال تک ہک کیتی ہے۔ ایکوں اٹھ ہم۔ ایکوں کوئی کسا نہیں دا، باہر آ کے۔ ہݨ میں حالانکہ پہلے پہلے کلاس ڳیا، میں پتہ کہنا، میں اتھاں نویں ڈپارٹمنٹ پھردا رہ ڳیا۔ او ادھا گھنٹہ اتے تھی ڳیا، میں ایگریکلچر ڈپارٹمنٹ کے بیٹھا، کلاس مسٹر نے ٹائم ݙیکھا ہے، میں فون کڈھیا، میں کہ 9:40۔ تے کتنے بجے کلاس سٹارٹ ہوتی ہے؟ میں کہ 9:20 ہے، 9 بجے نے۔ تے میں ہݨ توں سر آوݨ میں تے باہر دے 4 بجے تک بے عزتی کرݨا پئے ڳیا۔ بھائی میرا ڈیٹیل دی، کیا نام ہے؟ میں کہ امتیاز احمد۔ تے بھلا کہ چلو بھائی، بھلا بیٹھے ہیں۔ چنڳے بھلے بے ݙیکھسو تے اچھے اچھے انداز اساں یونیورسٹی ولاگ بݨیسوں۔ کل کولوں تہاکوں ڈیلی دے ولاگ ملسن انشاءاللہ۔ حال ہی کوں سپورٹ کرو۔ باقی سنگت، باقی سنگت نیاز مند۔ سنگت نیاز مند ہے اساں تے۔